16 80، 22 90، 21 40، 10 50. السلام عليڪم محمد علي. وعليڪم السلام. ادا ڇا حال آ خوش آن ٻار مزي ۾. 11 60. پوء ماما هيڏي ڪهڙي حساب ۾ ڦاسي ويو آهين مان تو وٽ قسمت سان آيو آهيان. بابا پري ٿي يار تون ڪهڙي حساب ۾ آيو آهين مان کي پنهنجو ڪم ڪرڻ ڏي. تون ڪم ڀلي ڪر پر ڪهڙو دڪان جو حساب آ ڇا جو حساب آ باقي تون. بابا مان کي پنهنجو ڪم ڪرڻ ڏي يار تون ڇڏ مان جو هڪڙو نمبر مس ٿي ويو جو مان 5000 جي رات گيم رکي آ. اهو گيم ڇا آهي ڪهڙي گيم آ ڇا آهي مون کي سمجهاء سهيون ڇا آهي. او ادا يار تون مانجو مٿو نه کاء پرتي ٿي وڃ. حاضر مٿي تو واري مٺائي پئي آ مان کاڌي ٿو وڃان. ڳالهه ڇا آهي دوست دوست کي ٻڌائيندو آ پريشاني. يار مانکي پنهنجي لڳي پئي آ جي مانجي رات مان گيم رکي آ 5000 جي اڄ رات مانکي جيڪو آ ته لک روپيو پورو کڻڻو آ صبح جو به ڊراء کلدي منجهند جو به کلدي ۽ رات جو به کلدي انشاء الله رات مان اڄ لک روپيو ضرور کڻندس. اڙي هي تون اها آڪڙا پرچي واري ڳالهه ڪرين ٿو يا ڇا؟ ها آڪڙا پرچي واري ڳالهه هلي ٿي. اولاد سڄو پئسو هتي ضايع ڪري ڇڏيو وي. ها پوء تو جو پئسو ضايع ڪيان ٿو ها مان اوڌارا پئسا وٺي آيو آهيان ڪو توکو ٿوري ورتا آهن. نه مان ڀاڳا. ماکو ڇا لاء وٺندين؟ ماکو ڇا لاء وٺندين؟ بابا وڃ تون يار مانجي ڳچي نه لڳ. هڪ ته ان تي حڪومت ڪونه ٿي ڪو ايڪشن کڻي ان کي پنهنجي رشوت ملي ٿي اي توهان ۽ پورو هي علائقو تباهه ٿي ويا گهوٽڪي جو بابا ڇڏين کي باهه ڏي او ڇورا. يار هاڻي مانجو هي جيڪو آ نه 96 80 نمبر پڪو لڳندو بس اهو ڊن ڪيان. ها اهو پڻهين جو لڳندو نمبر لڳندو پڻهين جو ايئن خانو خراب ٿيو آ تهان جو ڇڏ هن کي بند ڪر هن کي لعنت برڪيان او ادا هڪڙو ٻيو ادا هڪڙو ٻيو يار مانجو هو هڪڙو آهي اهو ايپليڪيشن آ انهي تي ڊرائي نڪرندو آ جو الائي نالو ان جو ڇا آهي مانکي سمجهه ۾ نٿو اچي اسان ٻهراڙي جا ڄٽ ماڻهو آهيون. اڙي هو دبئي جو جيڪو چوندا هئا. ها اهو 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 دبئي وارو هو صبح جو به کلندو ٿي موبائل تي کلندو آ وري منجهند جو به کلندو آ ۽ رات جو به کلندو آ ٽي ٽائيم تي. واه ڙي واه ها هي مريض کي دوا به ڏيو ٿا ائين نه ها صبح جو به دوا منجهند جو به رات جو به ڇو خانو خراب ٿئي باقي جيڪي پئسا بچا اهي شام جو اهي به چٽ. ڇو چٽ ٿيندا چريا مان توکي هاڻي اڄ لک روپيو کڻي ڏيکائيندومانء نه وڃو. ها کڻي ڏيکائيندين. ها باقي ڇا. اڙي ڇڏيو اهو حرام جو پئسو اهو حرام جو پئسو نه توهان کي لڳي نه توهان جي اولاد کي. اڙي لڳندو لڳندو هي ماڻهو به هي سڄي دنيا حرام کائي ٿي اسان کاڌو ٿي ته ڪهڙو فرق پوندو. هاڻي هڪڙا ڪرن کوهه ۾ ته تون به ٽپو ڏي ان ۾. مان انهن کان اڳ ۾. ڇو خانو خراب ٿيو اٿئي ۽ مڇان وڌايون ٿي عقل ٽڪي جو ئي ڪونه ٿي. عقل به اچي ويندو عقل به اچي ويندو. ها پوء توکي منٿ ڪنهن ڪئي؟ مان گهرئون وٺي آيم آهين ته آ مان سان ويهه حوال ڪر اچي. مڇان رضي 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 وڃ بابا ٽر وڃ پنهنجو ڪم ڪر وڃي اسان کي پنهنجو ڪم ڪرڻ ڏي خامخواه هروڀر جو جيڪو آ سو دماغ خراب نه ڪر مانجو. اڙي مان ڪنهن نڀاڳي سان وڃي ڪري حال احوال ڪيان ۽ هن کان چانهه پيان ۽ چانهه هن کي پيايان به سهي، هي ته تون الائي ڪهڙي مسئلن ۾ لڳو وتو آن. چانهه پيايان، مانجون هتي مينهون ٻڌيون کڙيون آهن، هن کي مان چانهه پيايان يا مان ڪو هوٽل کوليو آ. وڃ بابا ٽر وڃي پنهنجو ڪم ڪار ڪر، مال جو گاهه پٺو ڪر نڀاڳا، اسان جي ڳاٽي ۾ سوير سان لڳو آن جي، اٿي وڃ هاڻي ٽر هل. اڙي مان چيو مان نه ته هن کي چانهه پيئندم، تون ڪچهري وڃ هاڻي ڪندم. هل مان پاڻهي چانهه پيئندم، تون هل. هل بابا هل اٿي هاڻي وڃ جان ڇڏ وڃ ڪري پنهنجو مال جو گاهه پٺو ڪر وڃ ڪو گهر ۾ سودو سود وٺي ڏي اٿي مان توکي منٿ ڪئي هيم ته اچ مان سان ويهه اچي اٿي. تون مان کي منٿ ڪونه ڪئي آ پر اها مان کي خبر ڪونهي ته تنهنجو ڪهڙو ڪارو منهن ٿيو آ جي وڃي جوا کيڏين ٿو. جوا کيڏين ٿو وڃ بابا وڃ يار ٽر جان ڇڏ جوا کيڏين ٿو جوا مان کيڏان ٿو نه توکو پئسا ورتا آهن اوڌارا ها. نه ماکو ته تو ڪونه ورتا آهن ماکو ته تو ڪونه پر هو ورتا آهن. سياڻا چوندا آهن جوا ڪسي ڪا نه هئا اگر هئا تو بهت برا هئا. بهت برا ماکي خبر آهي تون سڄو ڏينهن تبليغ وارن سان گڏ گهمندو آهين هاڻي وري جيڪو آهي ته هي مڙس تبليغي ٿيو آهي وڃ بابا وڃ جان ڇڏ اٿي ٽر هاڻي هل. سچ ڳالهايان ٿو ته مرچان ٿيون لڳني. سچ ڳالهايان ته مرچان ٿيون لڳن اٿي هاڻي ٽر هل. بس يار دوست آهين تڏهن ڇڏڻ تي روح ڪونه ٿو ٿئي نه ته دوست نه هجين ها چوان ته وڃي ٿڪان کاء وڃي منهنجو ڇا وڃي ڪهڙو تون منهنجا پئسا ٿو وٺين. ها وڃ بابا وڃ هل هاڻي تر اسان کي پنهنجو ڪم ڪرڻ ڏي اسان الائي ڪاٿي هئاسين نمبر اسان جو جيڪو آهي هڪڙو مس ٿي ويو وري هن کي هي ڪر ته هو ڪر. اٿي بابا ٽر هاڻي هل. هاڻي ڳالهه ڳالهه ٻڌاء سهي. اهو نمبر ٿيندو ڇا آهي، ڇا چڪر آهي، مان کي ته انهن جي ڪا ٽڪي جي خبر ڪونهي. توکي خبر نه پوندي ادا، اسان پنهنجو روٽ ڪنهن کي ٻڌائيندا ئي نه آهيون. اٿي هاڻي هل. نه ٻڌائيندا نه آهيو ته اهو ڇا آهي، ويهين رپين تي گهڻا ملندا آهن، لک تي پنهنجو هزار تي گهڻا ملندا آهن. او بابا جيترا ملي نه مان توکي پنهنجو روٽ ڇو ٻڌايان. ها؟ ٿورو سمجهاء سائين ڏسون ته پوء. بابا تون هل هاڻي هل اٿي. سمجهاء سائين هن کي وڏو آيو آهي هن کي سمجهاء سائين. مون کي ضرورت ڪونهي مان رڳو ائين پڇڻ چاهيان پئي پر نٿو ٻڌين مون کي اها خبر ڪونهي ته ڪي توهان گيم وارا ايڏا ڪي ناسودا ٿيندا آهيو پنهنجو ڪنهن کي روٽ به نه ٻڌيندا آهيو اها هاڻي مون کي خبر پئي پاڻ ۾ به سچا نه هوندا آهيو. اڇا هاڻي آهي نه ساڳو فري لائين تي هاڻي پڇين ٿو نه مون کان ته هاڻي روٽ ٻڌاء. ادا اهو ڳالهه ته ٻڌ محمد علي اهو ڇا آهي روٽ مونکي سمجهاء سهي چڪر ڇا آهي اهو. ادا توکي خبر نه آهي هنن چيزن جي جيڪو آ ته خبر ته مانکي واقعي ڪونهي جي هڪ ٽڪي جي خبر ڪونهي پر مسئلو آهي ڇا اهو ڀنڊڻ ڪهڙو آ مونکي ٻڌاء سهي. او ادا هي مانجو هاڻي نمبر لڳڻ وارو آ سمجهي نه. هاڻي هي نمبر مان 22 90 ڊن ڪري ڇڏيو آ رات جو مانجو نمبر لڳندو لک روپيو پڪو آ مانجو. اڇا لک روپيو پڪو ٿي. ها پڪو. اهو به ويهين پنجويهين روپين تي لک روپيو لڳندو. ها. جي پوء ته صحيح سڌي جوا نه آهي جھمرا. هي جوا آهي. ها. هي جوا آهي. جوا نه به ڇا آهي. اٿي هاڻي هل جوا آهي. هل هي مون کي خبر پئجي وئي هي جوا آهي. پر ڳالهه ٻڌ. ها. انهي تي ڪا هي حڪومت يا پوليس وغيره هن تي ڪو ايڪشن ڪونه کڻي. ابا پوليس ڇا لاء ايڪشن کڻندي. پوليس وارن کي ته پنهنجي هر مهيني منٿلي ملي ٿي پگهار کان به وڌيڪ. اهي اٽا، چانور، گيهه سڄو ڪجهه اهي اتو ته کائيندا آهن. هي آڪڙا پرچي وارا هن کي ڏيندا آهن. باقي نه ته. ها. 22 90 هاڻي ته اهو منهنجو پڪو نمبر لڳندو ئي. اڙي هڪڙي ڳالهه ته ٻڌاء مان کي هي توهان ڪارو منهن پنهنجو اڇو منهن ڪڏهن کان وٺي شروعات ڪئي آهي اهو مون کي ٻڌاء سهي. تقريبن مون کي ڪوئي ڏيڍ سال کن ٿي ويا. ڏيڍ سال ٿي ويا. ها. ان ۾ تو جوا ۾ پئسا گهڻا هارايا ني؟ جوا تقريبن. سچي سچي ٻڌائجانء سچي سچي. ها سچي سچي مان ٻڌايان ٿو. ها. تقريبن مان ڏيڍ لک وڃايو آ. ڏيڍ لک وڃايو اٿئي؟ ها. اڇا هاڻي اڙي نڀاڳ ڳالهه ٻڌ انهي ڏيڍ لک جي ڪا مانڊلي هڻي ها يا ڪو سبزي جو دڪان هڻي ها ته حلال رزق ۾ الله به خوش الله جو حبيب به خوش. اڙي مان الائي ڪاٿي ويٺو هوم وري حلال رزق تي تون بلائي وڏو مولوي ٿي ويو آن جو اٿي بابا ٽر هاڻي هل هل اٿي هل. ڌڪا ڇو ٿو ڏي او ڌڪا ڇو ٿو ڌڪا ڇو ٿو ڏي يار مان جو سڄو ڪم وڃائي ڇڏيئي. او ڪاڻي جا پٽ ڌڪا ڇو ٿو اڙي هل. يار هاڻي ڳالهه ٻڌ هيڏي هيڏي منهنجي ڳالهه ٻڌ من هروڀرو ڇو هي حلال جا پئسا حرام ۾ ٿو ڪڍائين ٻڌا. اٿي هاڻي هل يار هل تون جان ڇڏ هل اٿي. اڙي هڪڙي ڳالهه ٻڌ. ها تنهنجي مان هڪ به نه ٻڌندم. ڏيڍ سال تون موڪارو مليو آ پنهنجو. ها. ته انهي ۾ انعام تون کنيو آ. اڙي انعام ناهي نڪتو ناهي نڪتو رات منهنجو انعام پڪو آ. بهرحال تون اٿي هاڻي هل. ڏيڍ سال ۾ ڏيڍ سال ۾ ناهي نڪتو نه. نه نڪتو آ. ته اڳتي به ڪونه نڪتو. هل دوست نه هجان نه اٿي ته مان باهه ڏسي. ها تون اٿي هاڻي هل هل. چريو آ ها چريو آ. هن ڇڏ هن کي باهه ڏس هن کي سٽ. باهه ڪيئن مان نه ڇڏيندومانء. اٿي هل. جيڪو به گڏا جو ڪيٽ ڪري مان توکي نه ڇڏيندومانء. مان چوان ٿو مان توکي اٿائي ڪري پوء ڇڏيندس. ڇو نه اٿائي پڻهين جو باهه چئي نه. پڻهين ها اٿي هاڻي هل يار هل تون. ڪي دوست آ منهنجو مان چون توکي جوا نه کيڏڻ ڏيندم نه کيڏڻ ڏيندم بس. تو جو تون ڪير ٿيندو آ مان کي چوڻ وارو جوا کان منع ڪرڻ وارو. اڙي تنهنجو دوست آ دوست آ تون نه بس اٿي اٿي توکي جوا نه کيڏڻ ڏيندم.